السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستوں، کل ہم نے دوسرے سپارے کے دوسرا رکوع پڑھا تھا۔ آج ہم تیسرے رکوع کو شروع کرتے ہیں۔ شروع کرنے سے پہلے گزارش ہے کہ جنہوں نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا وہ چینل کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کو دبا دیں تاکہ ہماری آنے والی نئی ویڈیو آپ کو جلد مل سکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے ہم تھوڑا بہت جوڑوں کے ساتھ پڑھتے ہیں اور کچھ روانگی بھی پڑھیں گے، لیکن تھوڑا بہت جوڑ بھی کرتے ہیں، اس کے بعد پھر روانگی کے ساتھ پڑھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کھڑی زبر مد یا، یا کھڑی زبر یا، الف زبر یا ای، عین زبر یا ای، یا ای، یا ای، یا پیش یو، یا پہ یو، یا ایو، یا ایو، ہا زبر لمحل، ہا زبر لمحل، لام زبر لا، لام زبر لا، زال زیر یا زی، زال زیر یا زی، نون زبر نا، نون زبر نا، یا ایھا الذین، یا ایھا الذین، یا ایھا الذین، یا ایھا الذین، الف کھڑ زبر آ، الف کھڑ زبر آ، نون زبر ما، نون زبر ما، آما، آما، پیش نس، نون پہ سے نس، آمنس، آمنس، تا زبر تا، تا زبر تا، آمنستا، آمنستا، زیر یا عی، زیر یا عی، عین زیر یا عی، عین زیر یا عی، پیشوا نون نون، پیشوا نون، آمنستعینو، آنستعین، بازیر سوابس، بازر ثابت، بازبر باسب، صادر بسب، رازر ری، رازر ری، بالصبر، بالصبر، والصلاة، والصلاة، ان اللہ ان اللہ مع الصابرین، مع الصابرین، ولا تقولوا لا تقولوا لمن يقتل من يقتل لمن يقتل لمن يقتل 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 في سبيل الله في سبيل الله اموات اموات بل احياء احياء احیاء ولكن لا ولكن لا تشعرون۔ واو زبر وا، زبر وا، لام زبر لا، لام زبر لا، ولا، ولا، نون زبر با نب، نون زبر نب، ولا نب، ولا نب، لام پشلو، لام پشلو، ولا نبلو، ولا نبلو، واو زبر نون ون، واو زبر ون، نون زبر نا، نون زبر نا، ولا نبلو ون، ولا نبلون قم، ولا نبلونکم ولا نبلونکم بشيء بشيء من الخوف من الخوف والجوع والجوع ونقص من من الأموال والأنفس والثمرات والثمرات وبشر الصابرين وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم زبر صا، لام زبر لا، صلاة، واخر زبر وا، صلوات، تا دو پیش میم تم، صلوات، من زر مر، را زبر با رب، بازر بی، حاضر میم ہم، صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ زين إن، نون زبر سوا نس، النس، صا زبر صا، النصا، زبر رفا، الصفا، والمروة من شعائر الله، فمن حج
حج البيت حج البيت زبر زبر وازر عين وازر عين اوع أوير تا زبر تا زبر تا اوعتا أوعتا ميم زبر ما زبر ما را زبر را زبر را اوعتمر اعتمر ولا جناح فلا جناح عليه زبر يا عين عين زبر يا عين الف زبر يا عين ألف زبر يا عين يا زبر طيت يا زبر طيت عيت عيت وازبر وطو زبر وطو وازبر وا وزبر وا يطوى يطوى فازبر فا زبر فا يطوف يطوف بهما ومن تطوع تطوع خيرا فإن الله فإن الله شاكر عليم شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا ميم زرمي نون زبر لام نل زبر لام نل من با زبر يا بي يا زرجي من البي نون خد زبر نا تازرتي من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يا زبر لم يل زبر عين زبر يلعى نون يلعنو حبشو من پیش لامل من پیش لامل لم کھڑ زبر لا لم کھڑ زبر لا يلعنهم الله يلعنهم الله يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون إلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم دوستو پہلے ہم نے ایک جوڑوں کے ساتھ تھوڑا بہت پڑھا ہے اور روانگی بھی ہوئی اور اب ہم مکمل طور پر روانگی کے ساتھ پڑھ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة
وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيम। दोस्तों आज हमने दूसरे इस पारे का तीसरा रुकू पढ़ा है। इंशाल्लाह कल इससे हम आगे